اساں علی اکبر ݙٹھا ہوئے، چن توں سوہݨا ہے۔ مسافر ہیں، دعا کریسوں۔ اوندی بنری دا منہ ݙیکھݨ ݙیندے وے؟ تھکدے پئے ہو تے میں ویݨ تے آ ڳیا۔ دائی آکھے، اتھائیں رک ونڄو، میں ویندی ہاں اندر اجازت منگݨ۔ اجازت مل ڳئی تاں گھوڑے توں لہہ آوے، نہیں تاں لڳیاں ونڄے۔ بنرے دی ماء تے بھیݨ ہتھ دعا دے اٹھائن، میݙا اللہ، شالا اجازت مل پووے۔ اساں علی اکبر دی بنری دا منہ ݙٹھی ونڄوں۔ اے دعا منگدیاں رہین، دائی اندر آئی ہے، بنری پلنگ تے، نال بنری دی ماء۔ دائی ہتھ ٻدھن، پندی آں منگ۔ ݙو بیبیاں ݙیکھ آئیاں ہن، ݙوہیں سیدزادیاں ہن، کہیں شریف گھر دیاں۔ گھوڑے دی واڳ نپݨ دا ݙا نہیں آندا۔ میں پچھے، انہاں اپݨی کہاݨی سݨائی ہے۔ انہاں پچھے تے میں ݙسا، انہاں خیمے اچ ٻیٹھی حسین دی نونہہ، علی اکبر دی بنری، یا حسین دے مرید ہن، یا حسین دے مرید ہن، یا علی اکبر دے ریائے ضرور ہن۔ بنری دی ماء آکھے، کیویں ڄاݨدی؟ دائی آہدی، میں جو ہک دفعہ علی اکبر دا ناں چیندی ہیں، انہاں ݙوہاں ماواں دھیاں دی ہک ہک اکھ آئی، پنج پنج نیرے جاری ہن۔ او منت کر کے آہدیاں کھڑیاں ہن۔ اساں علی اکبر ݙٹھا ہوئے، اوندی بنری دا منہ ݙیکھݨ ݙیندے ہو؟ آخری لفظ تے ویݨ شروع۔ شاید بھائی جان، اے جملہ مرد نہ سمجھن، مستوراں سمجھ ویسن۔ بنری دی ماء آکھے، دائی، توں آہدی او سیدزادی ہن۔ ہاں، توں آہدی او ݙوہیں لٹیاں ہوئیں۔ ہاں۔ ساݙے کولوں حسین دی امان۔ متاں او لٹیاں ہوئیاں اتھاں آون ایندا منہ ݙیکھݨ، متاں انہاں دا ایندے اتے پچھاواں ڈھل ونڄے۔ تھک پئے نا؟ آخری جملہ۔ بھلا ہووے امتیاں دا جیڑھے سید ٻیٹھن مجلس وچ۔ میکوں پتہ لڳے ایں جا سید ہے، دائی آہدی وعدہ کر رہی ہاں۔ اتھاں کھڑسے، اتھاں نہ آسن۔ خیمہ دے در تے کھڑسن۔ اتھوں تیری دھی منہ توں نقاب اٹھیسی۔ او مسافر ہن، زیارت کر کے ٹر ویسن۔ مصائب میݙی پنی ہوئی خرائط۔ اے ٻچے ہی روسن۔ جیڑھا اتھاں کھڑے او روسی، جیڑھا ٻاہر ہے او ہی روسی۔ دائی ونڄ سݙ سہی۔ انہاں کوں آکھیں ایندے قریب نہ آسن۔ ویݨ سݨاواں؟ دائی دروازے تے آئی ہے۔ ہولے ہولے آہدی ہے، بیبیاں، گھوڑے توں لہہ آؤ۔ علی اکبر دی ماں دی کوک آئی ہے، بی بی آہدی ہے، ترائے ݙینہاں دے تسے دا گھوڑا۔ آہدی ہے، جیویں کربلا دے میدان وچ اکبر دے بابے کوں گوݙی لا کے لہایا ہاوی۔ بی بی آہدی ہے، اوویں گوݙی لا، میں اڄ نونہہ کوں ملݨ پئی ویندی ہاں۔ آباد رہویں، آباد رہو یار، آباد ہو یار۔ ماتم سوہݨا لڳدا ہے، ماتم جیڑھا رووݨ ہے۔ بی بی آہدی ہے، جیویں شبیر کوں لہایا ہاوی اوویں گوݙی لا، میں نونہہ کوں ملݨا ہے۔ گھوڑے گوݙی لائی ہے۔ علی اکبر دی ماں لتھی ہے تے دائی ݙیہدی رہی ہے۔ وت علی اکبر دی بھیݨ دی کوک آئی ہے، بابے دا گھوڑا، میکوں اکبر دی برچھی کھا ڳئی ہے۔ آہدی ہے، جیویں میرے بابے کوں پاسا لا کے لایا وی، پاسا لا، میں بھرڄائی کوں ملݨا ہے۔ آباد رہو یار، آباد ہو یار۔ تھوڑے وݙڑے جیون نا، تھوڑا جیہا مائیک جو آواز ݙے، یا تیو وی پتہ نہیں لڳدا۔ پاسا لاؤ، میں لہہ نہ سڳدی، میں بھرڄائی کوں ملݨا ہے۔ گھوڑے پاسا لائے، علی اکبر دی بھیݨ لتھی ہے، دائی ݙیہدی رہی ہے۔ اے ݙوہیں ماواں دھیاں ایویں ٹرین جیویں جھڳ دو پاݨی آندے۔ دائی ہتھ دعا دے اٹھائن، آسمان دو منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، سمجھ نہیں آندی، جنہاں دی ہے اوہ نہیں منیندے۔ آہدی ہے، جنہاں دی ہے اوہ نہیں منیندے، اللہ ڄاݨے اے لٹیاں کیویں ڳئیاں۔ آہدی ہے، میݙا اللہ، سمجھ نہیں آندی، جنہاں دی ہے اوہ نہیں منیندے، جنہاں دی ہے اوہ نہیں منیندے، اللہ ڄاݨے اے لٹیاں کیویں ڳئیاں۔ آباد رہویں یار، آباد رہویں، آباد رہویں۔ جنہاں دی ہے اوہ نہیں منیندے، اے لٹیاں کیویں ڳئیاں۔ ٻہوں اوکھے وے۔ اٻالے قدم چا کے خیمے دے در دیاں چوباں نپیاں نے۔ اتھاں کھڑنا ہئی نا۔ سامݨے علی اکبر دی بنری پلنگ تے، بھیݨ چپ رہی۔ ماں دی ہولے ہولے کوک آئی، بی بی آہدی ہے، سوہݨے پتر دی بنری، ہک دفعہ منہ توں برقع چا۔ ایہو جہے ݙکھے لہجے اچ بی بی کلام کیتی ہے، بنری دی ماں آہدی ہے، پہلے میݙی دھی نہیں چیندی۔ آہدی ہے، پہلے توں برقع چا، میں ݙیہدی ہاں، توں کون ہے؟ آباد ہوویں یار، آباد ہوویں یار، آباد ہو۔ ماتم سوہݨا لڳدے، ماتم۔ پہلے توں برقع چا، میں ݙیہدی ہاں توں کون ہے؟ علی اکبر دی ماں منہ توں نقاب اٹھائے۔ ہک ہک وال چوں ہزار ہزار نور the light نکلی ہے۔ بنری دی ماں ہتھ ٻنھ کے آہدی ہے، بی بی میں بھل ڳئی ہاں۔ آہدی ہے، توں کہیں وݙے شان دی مالک ہیں، دروازے تے نکاڑ، اتھائیں کولوں آ۔ شالا آباد رہیں، آباد رہیں، آباد رہیں یار، تہاݙے وݙڑے جیون۔ کولوں آ کے منہ ݙیکھ۔ میں بھل ڳئی ہاں، توں کہیں وݙے شان دی مالک۔ دروازے تے نکاڑ، اتھائیں کولوں آ کے منہ ݙیکھ۔ ٻہوں اوکھا جملہ ہے۔ میکوں زندگی دی لوڑ نہیں، اتھائیں ہݨے ساہ مک ونڄن۔ جملہ ناک۔ ایویں آئین جیویں جھڳ توں پاݨی آندے۔ بھرڄائی پلنگ تے۔ بس سݨے نا۔ بھرڄائی پلنگ تے۔ بس سݨے جیڑھے جوان ٻیٹھے ہو۔ میں آکھے بھرڄائی پلنگ تے۔ بنرے دی بھیݨ چپ کر کے سامݨے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ اڄاں بی بی مٹی تے پئی ٻہندی ہئی، علی اکبر دی بنری آہدی ہے، مٹی تے نہ ٻہہ، او میݙے رلے پلنگ تے ٻہہ۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، توں وسدی ہیں، میں لٹی ہوئی ہاں۔ بس کروں؟ بس، بس۔ توں وسدی ہیں، میں لٹی ہوئی ہاں۔ علی اکبر دی بنری آہدی ہے، جئیں ویلے دی میݙے خیمے آئیں، میݙا ہاں لہندا ویندا ہے۔ مٹی چھوڑ، نہیں تاں میں پلنگ چھڑیندی، تیݙے رلے پلنگ تے ٻہندی ہاں۔ بنرے دی بھیݨ آئی، بھیݨیں دے دل نازک ہوندن۔ ایویں مٹی چھوڑی ہے، ݙوہیں ارکاں پلنگ تے رکھ کے آہدی ہے، سوہݨے بھرا دی بنری منہ توں برقع چا۔ انوں علی اکبر دی بنری منہ توں برقع چائے، علی اکبر دی بھیݨ دا منہ کربلا دو پھر۔ آہدی ہے، ݙاڈھیاں سوہݨیاں چنجوں چڑھیاں نی، بھیݨ رل ڳئی ہے۔ او میرا جوان ویران۔ آہدی ہے، ݙاڈھیاں سوہݨیاں چنجوں چڑھیاں نی، او کاڑی رلدے ودے نی، او میرا جوان ویران۔ بی بی the منہ کربلا دو پھر ڳیا ہے۔ آہدی ہے، ݙاڈھیاں سوہݨیاں چنجوں چڑھیاں نی، او کاڑی رلدے ودے نی، او میرا جوان ویران۔ بی بی the ویݨ کرݨا ہئی، بنری پلنگ توں جھݨی ہے۔ بنری دی ماء آہدی ہے، دائی، کئی ایہو جہیاں بیبیاں گھن آئیں، حسین دی نونہہ مر ڳئی ہے۔ کئی ایہو جہیاں بیبیاں گھن آئیں، او حسین دی نونہہ مر ڳئی ہے۔ جیڑھا بندہ اڄݨ نہیں رنا، میں پڑھ نہ سڳدا۔ بنری دی ماء تے دائی تلیاں ملین۔ اوکھا بھائی رہے یار۔ تھوڑی دیر دے بعد بنری دی اکھ کھلی۔ ہک ہک اکھ، پنج پنج نیرے۔ ماء آہدی ہے، روندی کیوں ہیں؟ روندی کیوں ہیں؟ آہدی ہے، اماں، پہلے میکوں ایں بی بی کولوں کوئی ڳالھ پچھݨ ݙے۔ علی اکبر دی بنری، علی اکبر دی بھیݨ دا ڳانے آلا ہتھ نپ کے آہدی ہے، اے ݙسا، مہندی کݙݨ لائی ہاوی؟ آہدی ہے، رات پھپھیاں لیندیاں رہین، ہݨ اجڑ کے ٹری ویندی ہاں۔ مولا پرسہ قبول فرمائے۔ اے ہن زوار ہاشم خان صاحب کاٹھاں آلے۔ ہݨ تہاݙے سامݨے قاری القصائد ذاکر مسافرۂ شام زوار حسین عربی صاحب افتتاح فرمیسن۔ انہاں توں بعد ملک الذاکرین ملک طیب طاہر گھلو صاحب افتتاح فرمیسن۔ انہاں توں بعد ذاکر مسافرۂ شام عون ثمر ڈہر صاحب افتتاح فرمیسن۔ انہاں توں بعد شہنشاہ قصائد و مصائب ذاکر مسافرۂ شام زوار صادق حسین خان بلوچ صاحب۔